अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। सामईन, उम्मीद है कि आप लोग खैरियत से होंगे। अल्लाह ताला तमाम अहले इस्लाम को शाद व आबाद रखे। हज़रात गिरामी, कुरान पाक के हिफ्ज़ करने के हवाले से हम लोगों का सिलसिला चल रहा है। सूरे वाक़या शरीफ हम लोग याद कर रहे हैं। आज हमारा 5वां दर्स है, आयत नंबर 37 से इंशाअल्लाह हम लोग शुरू करेंगे। मेरे भाइयों, मेरे बहनों, बहुत ही दिलजमई और दिलचस्पी के साथ पूरी ये वीडियो सुने शुरू से लेकर आखिर तक, और कोशिश करें जिस तरह मैं आयतों की तकरार कर रहा हूँ मेरे साथ इसी तरह तकरार करें। इंशाअल्लाह बहुत बड़ा फ़ायदा हासिल होगा। हाँ, वीडियो अच्छी लगे तो सब्सक्राइब ज़रूर करिएगा और लाइक भी कर दीजिएगा। तो आइए शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। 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 बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। उरुबन अतराबा। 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 लिअस्हाबिल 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 यमीन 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 उरुबन अतराबा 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 लिअस्हाबिल यमीन सुल्लतुम मिनल अव्वलीन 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 वसुल्लतुम मिनल आखिरीन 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 वअस्हाबुश शिमाल वअस्हाबुश शिमाल वअस्हाबुश शिमाल वअस्हाबुश शिमाल वअस्हाबुश शिमाल वअस्हाबुश शिमाल मा अस्हाबुश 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 शिमाल वअस्हाबुश शिमाल मा अस्हाबुश शिमाल वअस्हाबुश शिमाल मा अस्हाबुश शिमाल
وأصحاب الشمال ما أصحاب الشمال وأصحاب الشمال ما أصحاب الشمال عربا أترابا لأصحاب اليمين عربا أترابا لأصحاب اليمين ثلة من الأولين ثلة من الأولين وثلة من الآخرين وثلة من الآخرين وأصحاب الشمال ما أصحاب الشمال وأصحاب الشمال ما أصحاب الشمال في سموم وحميم في سموم وحميم في سموم وحميم في سموم وحميم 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 في سموم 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 وحميم وظل من يحموم وظل من يحموم وظل من يحموم وظل من يحموم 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 وظل من يحموم وظل من يحموم وظل من يحموم وظل من يحموم لا بارد لا بارد لا بارد لا بارد لا بارد ولا كريم لا بادر ولا كريم لا بارد ولا كريم لا بادر ولا كريم بارد لا بارد لا بارد ولا كريم لا بارد ولا كريم لا بارد ولا كريم لا بارد ولا كريم وأصحاب الشمال ما أصحاب الشمال وأصحاب الشمال ما أصحاب الشمال في سموم وحميم في سموم وحميم وظل من يحموم وظل من يحموم لا بارد ولا كريم لا بارد ولا كريم إنهم كانوا إنهم كانوا إنهم كانوا إنهم كانوا إنهم كانوا قبل ذلك مترفين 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 وظل من يحموم وظل من يحموم لا بارد ولا كريم لا بارد ولا كريم إنهم كانوا قبل ذلك مترفين
إنهم كانوا قبل ذلك مترفين وكانوا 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 يصرون وكانوا يصرون وكانوا يصرون وكانوا يصرون وكانوا يصرون على الحنث العظيم وكانوا يصرون على الحنث العظيم عظيم وكانوا يصرون على الحنث العظيم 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 وكانوا يقولون وكانوا يقولون وكانوا يقولون وكانوا يقولون وكانوا يقولون أإذا متنا وكانوا يقولون أإذا متنا أإذا متنا أإذا متنا أإذا متنا أإذا متنا وكنا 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 وكانوا يقولون أإذا متنا وكنا وكانوا يقولون إذا متنا وكنا وكانوا يقولون أإذا متنا وكنا ترابا وكانوا يقولون إذا متنا وكنا ترابا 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 وعظاما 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 وكانوا يقولون أإذا متنا وكنا ترابا وعظاما وكانوا يقولون إذا متنا وكنا ترابا وعظاما وكانوا يقولون أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون وكانوا يقولون إذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون لمبعوثون وعظاما أإنا لمبعوثون وعظاما أإنا لمبعوثون وعظاما أإنا لمبعوثون وعظاما أإنا لمبعوثون إنهم كانوا قبل ذلك مترفين إنهم كانوا قبل ذلك مترفين وكانوا يصرون على الحنث العظيم وكانوا يصرون على الحنث العظيم وكانوا يقولون أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون وكانوا يقولون إذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
عربا أترابا لأصحاب اليمين ثلة من الأولين وثلة من الآخرين وأصحاب الشمال ما أصحاب الشمال في سموم وحميم وظل من يحموم لا بارد ولا كريم إنهم كانوا قبل ذلك مترفين وكانوا يصرون على الحنث العظيم وكانوا يقولون أإذا متنا وكنا ترابا وعظاما أئنا لمبعوثون آمنت باللہ صدق اللہ العظیم۔ حضرات شروع سے آخر تک اسی طرح آیتوں کی تکرار کریں، بار بار ریپیٹ کریں، انشاءاللہ بہت جلد قرآن پاک کا اچھا خاصا حصہ آپ کو حفظ ہو جائے گا۔ ویڈیو اچھی لگی ہو تو سبسکرائب ضرور کریے گا، شیئر بھی کریے گا، لائک بھی کریے گا، اور مجھے دعاؤں میں یاد بھی رکھیے گا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔